بسم الله والصلاة والسلام على أشرف الخلق محمد رسول الله صلى الله عليه وسلم. mes sœurettes، راني مريضة شوية، عذروني على la voix. mes sœurettes، هنا راني ن préparer واش راني دايه معايا عند ma mère. راني رايحة ندير العرضة ديال ma fille حبيبتي مريم. mes sœurettes، comme انا درت des gâteaux، درت هادو لوندون ديالي راهم tendance هادو. عباكم نهار اللي عرفت راني عندي fille بديت ن préparer في trousseau au même temps واش رايحة ندير كامل في القهوة والعرضه ديال ma fille والفطور كامل. mes sœurettes، كيما هادو انا حبيت mes invités ندير لهم des cadeaux يقعدوا لهم à vie ان شاء الله باذن الله. درت هادو des vestes، des robes، des grenouillères في les cintres et درت des chaussettes، des poussettes، des bonnets، des chapeaux، درتهم des porte-clés. ودرت هذه علقتها هنا، هذه خدمتها كانا في الحيط personnalisé، les boîtes هادو personnalisés. ودرت كانا كيما راكم تشوفوا هادو نلصق بهم décoration pour les boîtes طمينه. وديت معايا شخشوخه، ديت معايا الملوي، ديت معايا الكحك، ديت معايا البغرير، وديت معايا المسمن المقلي mes sœurettes. voilà، وكيما راكم تشوفوا mes sœurettes، ديت هادو les boîtes aussi فيهم الحلوى، وديت معايا les cookies personnalisés pour ma fille. هنا اللي نهار اللي لحقت فيه la veille mes sœurettes، راني ن préparer avec ma mère في هاد les stickers personnalisés ميريام كيما راكم تشوفوا، و les paniers هادو، وهادو les boîtes اللي درتهم فيهم les gâteaux، les cadeaux plutôt اللي قلت لكم عليهم. وهادوك les paniers transparents راح ندير فيهم كل حاجة واش حنقسم على les invités، les cuillères personnalisées، les porte-clés comme décoration ديال الحلوى، les boîtes et هادو كاع درتهم pour les dragées. حبيت حاجة هكا تقعد souvenir، ودرت لهم كيما راكم تشوفوا هادو les dragées roses et blancs ميريام personnalisés aussi. قعدت في le thème toujours اللي راني دايراتو pour ma fille. voilà، كيما كنتو تشوفوا هادو les poussettes aussi درتهم pour les bonbons، وهادو les fleurs اللي تقدري ديري فيهم les gâteaux نتوما ولا ديري فيهم هكذا comme des cadeaux. انا حبيت كلشي نعطيه لهم comme des cadeaux يقعدوا لهم souvenir، des fleurs يدي فيهم des cadeaux هكذا. voilà، وهادو les serviettes اللي درتهم كاع personnalisés. voilà حبايب قلبي، هادو كلشي داوه معاهم mes sœurettes. et في الدار درت مع البغرير، الملوي والمسمن mes sœurettes، درت البركوكس والشخشوخه. وهادو les petits poupons هادو اللي درتهم pour les gâteaux et le prince et poussettes pour les boîtes بسيسه. voilà، كيما هادو les pics هادو لي درتهم décoration ديال رقاق وبركوكس وكامل. وهذه ma mère راهي تحمر في la semoule pour طمينه. انا هنا راني بديت déjà préparer في الطمينه اللي ما تقولوش راهي مطلوقه، لا لا يا mes sœurettes، هذه la texture هي اللي تخلي لك الطمينه تقعد لك un bon moment و le goût تاعها يبقى شباب وما تبقاش croustillante، تجي طرية وبنينه. l'astuce يا اخي عطيتها لكم، شوفوا معايا هذيك في الليل كي كنا ن préparer، وشوفوا مع الصبيحه كيفاش صبحت. انا exprès صورتها لكم هكذا كيفاش تقهلت. و comme les gâteaux، درت gâteau prestige، gâteau chocolat et gâteau درت كانا الحنيونات. mes sœurettes، كيما راكم تشوفوا décoré ت هنا، ça y est، décoration finale ديال الحنيونات et cetera. et pour les كانا les gâteaux انا جبتو sans décoration، درتلو lingots، les caissettes، décoration هذه اللي درتها. ودرت كانا la crêpe parce que جبتو معايا simple. وشنو هذا pour les chaussettes درتو هنا، درتو عند ma mère. و comme les gâteaux درت هادو les cookies اللي قسمتهم كانا عليهم personnalisés، كاين اللي فيهم ميريام، بزاف beaucoup de modèles. انا ما صورتش كلشي يا mes sœurettes، désolée، mais معليش، l'essentiel تدو idée هكذا تمدو هادو ديروهم في ال naissance، يكون عندك un garçon ديري le thème، ولا تكون عندك une fille aussi ديري هاد le thème كيما انا قسمت هادو على mes invités. mes sœurettes، j'espère يعجبوكم. شوفوا عجبوهم بزاف بزاف، قالوا لي درتي لنا واحد الحفايس لي jamais زعما شفناهم، حاجة ما شاء الله، ça fait plaisir لي قيمتي بينا بهاد الحفايس ولا قالوا لي. Voilà mes sœurettes، هنا بعد ما عمرنا الطمينه البسيسه، انا ما كثرتش les modèles، beaucoup de modèles تاع الطمينات، parce que بازيت على حاجة traditionnelle mes sœurettes. Voilà، هنا c'est bon، رانا بدينا نبلاسيو. وهذه ma cousine، قلت لها باكي تعيشي حبيبتي، راني ما صورتش les gâteaux كامل واش قسمت عليكم، بعتي لي. هنا كي بعثت لي يا mes sœurettes، parce que راحوا ensemble mes cousines، مرت خالي، خالاتي، راحوا كامل باتوا ensemble عند خالتي وخالها. Voilà، en tout cas كل وحده صورت لي la part ديالها. راكم تشوفوا في هذوك les cookies personnalisés هامليك. انا ما صورتش، قلت لكم كي كنت قسمت، mais هاي ليك صورت لي، ربي يحفظها ويجازيها كل خير. J'espère يعجبكم واش قسمت عليهم، وكل شي عجبهم وقالوا لي يعطيك الصحه، ربي يحفظ لك بنتك ان شاء الله كيما فرحتينا. هادو لي راهم كلاو les bonbons، c'est sûr كلاوهم les enfants. هاي لك كيما قلت لكم، راكم تشوفوا فيها هذيك ال rond cookies، هذيك فيها personnalisé ميريام، وسيكم تشوفوا فيها des bébés، ولا قلت لكم beaucoup de modèles، غير انا ما صورتهمش. وهنا بعد ما كملت لكم العرضة اللي درتها عند ma mère، هنا هذه la chambre ديال ma fille. هنا ال penderie هذا درت لها فيه les souliers ديالها et les sacs et les tenues ديالها، les vêtements كامل، واش les tenues اللي تلبسهم دوكا ولي من بعد en tout cas. وهنا les nécessaires، شريت لها مشايه poussette وين تقعد ان شاء الله يا ربي، et les nécessaires aussi pour حوايج bien sûr. هادي المشط اللي نمشط لها بيه شعرها، اللي نقي لها بيه تفرتيها، حتى les brosses à dents عن بالكم. وهذا dosage اللي شريتها pour la farine، parce que c'est obligatoire la farine. وهذا dosage pour الحليب. وهذا ال biberon 3 en un، كاينين 3 biberons، en tout cas ما صورتهمكمش كامل parce que راني نستعمل فيهم. Voilà، les cuillères، brosse ديال biberon، واللي مبازي لكم عليها يا mes sœurettes. شوفي لايمي كي تعرفي روحك كي enceinte، stérilisateur و chauffe-biberon. كيما انا هذا شريت لها biberon pour la soupe، هادي pour porte-sucette، et هادو pour les fruits، les sucettes هادوك pour fruits تاكل بيهم والعضعضة. كيما كنتو تشوفوا، هادي stérilisateur Chicco 3 en un. تحبي هادي la dernière مع هذا le chapeau فوقاني، تفرميها وتغدي ليها في ال micro-ondes. تحبي ديري juste les deux، تحبي ديريهم les trois، en tout cas هي 3 en un. و chauffe-biberon Chicco هادي ننصحكم بيها، تسخني فيها كاس ولا ال biberon كيما راكم شفتوها معايا. وشريت لها كاع هادو les verres مع ال bol ديالها en silicone كامل، شريتهم لها هادو pour تاكل بيهم bien sûr. وهذه كان عجبتني شريتها rose. و sérum salé، c'est obligatoire تنقي لهم بيهم النيف ديال ال bébé ديالك. Colique bébé، هادي c'est une tisane. هادي كانا douce plus، هادي pommade. وكاين كانا bébé zinc، انا خلصت لي. وكاين هادو les sachets، c'est obligatoire كانا كي تكون عنده une diarrhée تشريهم ال bébé ديالك. وهادي كانا la pommade، ننصحكم تشروها، شغل يحكموا الحب رقيق هذاك مش حب، c'est des champignons، ماذا بيا تشريها لهم. وهذا جل كي يكون يدير ال bébé ديالك في السنان تشريها له، ديريها له في la gencive. وهنايا هادي cicatrice، c'est obligatoire comme des sachets تشريها، parce que ال bébé en bébé يخبش روحو. وهذا casque de sécurité pour bébé، هذا c'est obligatoire aussi تشريه، parce que ال bébé كي يبقى يكون راح يددش يطيح، même si يكون راح يحب يقعد. وهذه شريتها لا pour la chaise كانا، هاي اللي راني راكم تشوفوا فيها. هذه كانا ماذا بيا تشروها، surtout كي يكون عندك la voiture. وهذه شريتها la Mercedes pour ma fille اللي تقعد عليها. وكانا هذا poubelle حاشاكم، مع هذه veilleuse شريتها لها، veilleuse هذيك تشارجا شريتها لها Hello Kitty. وهذا ميريام مع la veilleuse. وهذا moustique، c'est obligatoire يكون في ال parc ديال ال bébé ديالك. Voilà، comme هاد trousseau انا درت لها déjà، وريت لكم وراني زدت عاودت لكم. وفي la porte هنا la rentrée ديال la chambre درت هادي علقتها في الصالون كي كنت في الدو، كي اكوشيت وخرجت من la clinique لقيتها déjà معلقينها، bien sûr بريباريوها لي. Voilà، وهذا هو ال parc لي هادو les corbeilles اللي درتهم لها، درت لها trousseau complète. Voilà، وهذا هو décoration ديال ال penderie ديال ma fille. واللي حاجة نبازيلكم عليها، la chaise يشروها en plastique، parce que انا شراو خياتي la qualité déjà كم شايفينهم في اليوتيوب avant، درت لكم déjà سبق. ننصحكم تشرو لهم en plastique parce que يدوشوا بيهم mes sœurettes ويقدروا même كي تاكلي facile nettoyer. J'espère يعجبكم trousseau ديال ma fille et تدو idée ان شاء الله يا ربي. تهلاو لي في روحتكم، سلام.